آؤ جاسم، ایکشن۔ السلام علیکم۔ سلام جی، جوڑ وشے؟ خیر وشے۔ کرونا 10 سال ہیں، اتمے ترا انگا ماسکی دماغن چکر رے، ترا خیر ہیں؟ سنگت جستاں مکن، منا کلگیں، پشانکیں، تپیگاں، سر ہوں درد کن۔ ما روگا بیتگاں ڈاکٹر، منی موتر ٹیل کوٹتگاں۔ ما ہمے واسطہ اوشتاتگاں، مسلمان من پیٹی ٹیل دا۔ ٹیل ء پکر مکن، برو ڈبکے بیار، انی ترا ٹیل دیاں، بوتل کو ترا بازار بے بس سر بکن۔ بلے تو ایشی ء نکاش مردمی ڈیل ٹوپ کنے، حالاتی وان نے، اے چون ماسکی تو دپا کتا، پدا تو کرونا ء کار میں سرا ڈول کنے۔ ما شا کاشت نہ کناں، دانس دود باز ہیں، پدا من بیکاری چشگی گی۔ تو گونی ماسکو سک بزگے، تو برو ترا ڈاکٹری چیزے پیش دار۔ تو زانے سنگا، ڈاکٹر الطاف، ڈاکٹر ممتاز منی ہمراہ ہیں۔ ڈاکٹر ممتاز، ڈاکٹر الطاف، بیائے۔ ہاں، شما چونے نے برے؟ ما ایرنے۔ شما بلکہ دوزے؟ جی ہاں، ما دوزیں۔ تو چی گوشتا واجہ؟ ما دا روڈ سرا اوشتاتگاں، کلپی باکنگ واسطہ۔ شاباش، تو انی دا چچو ناک جا، تو کہ من کل شاپ کے پٹرول دے، من روم بازار، من مریض ہوں، مردم چو دھوکا دا تئی وڑا۔ یا اللہ، یا اللہ، ایرا، یا اللہ، یا اللہ، جلدی کر۔ ما سائیکل نہ دیاں۔ سائیکل تو نر نر ما دے، بلے چیا میں ٹیم تو ضائع کنے۔ یا اللہ کا سائیکل ایر کا، پشتا مان دے برو۔ یا اللہ، ایرا، یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ، ایرا، بابا، ایرا۔ سوار بھی، ڈاکٹر، سوار بھی۔ کیڑا بو؟ چو مکن شما موبائل، سائیکل دوئیں منی برتے، یا چیزی منو بدی ہے نا، یہ پہ میں ناجائز کنگا شما وے۔ سئے روچی متی رندے تو مرچی میں دستا کپتگے سائیکل لوٹے، یا اللہ سائیکل نے۔ بچکش میں شگو مچے پیسے، یا اللہ بری نا نا۔